ابا، تو چے نبشتہ کنگ ءَ ئے؟ منی چک، منی نبشتہ کنگ ءَ چہ گیشتر اے پنسل گیشتر ارزشت داری۔ ہردے کہ تو مزن بئے، ہمے پنسل ءِ وڑا ببو۔ بزور اشیا۔ اے پنسل ءِ تہا کجام شری است انت کہ منی پت گوشی اے پنسل ءِ وڑا ببو؟ ابا، اے پنسل ءِ توکا چے شری ءَ تو گوشی اشی ڈولا ببو؟ منی چک، اے پنسل ءِ تہا پنچ مزنیں شری ہست۔ وہدے کہ تو مزن بئے، ہمے پنچیں شریاں وتی توکا بیار۔ ابا، آ شری کجام کجام آں؟ بگندئے تو مزن بئے و بلاہ بلاہیں کار بکنئے، بلے اے چیزا ہچبر بے ہال مبو کہ یک دستے ترا کمک کنگا انت و آ دست ترا بلاہ بلاہیں کار پرمائی۔ آ دست ہدائیگ انت۔ برے برے پنسل ءِ دپ کنٹ بی، تو تراشوک ءِ سرا یا کہ کارچ ءِ سرا آئی ءَ تیز کنئے۔ اے تیز کنگ ءِ وہد پہ پنسل ءَ بلاہیں دردناکیں وہدے، بلے تراشگ ءَ رند پدا پنسل شرتر کار کنگ ءَ بندات کن۔ یاد بکن، اگاں انسان ءِ سرا درد، رنج و مصیبت کایاں، بزاں آ انسان ءَ تراشگایاں پہ آئی ءِ شری ءِ ہاترا۔ اگاں پنسل ءِ گوما چیزے رد نبشتہ کنگ بہ بیت، گڑا پنسل ءَ آ اجازت ہست کہ آ چیز ءَ بکروجیت و آئی ءَ پدا راست بنویسی۔ ہمے وڑا تو اگاں وتی زندگی ءِ توکا کجام ہم جاگہے ءَ یک ردی یے کنئے، گڑا پریشان مبو۔ جہد بکن، چو پنسل ءِ وڑا وتی ردی ءَ بکروج و آئی ءَ راست بکن۔ و اے گپ ءَ یاد بکن کہ اے پنسل ءِ سربر ءَ اے دار کہ ہستیں، اے نبشتہ نہ کن، بلکیں پنسل ءِ توک ءَ اے مگز کہ ہستیں، ہمے نبشتہ کن۔ ہمے وڑا انسان ءِ جسم، دست و پاد چشیں خاصیں ارزشتے نہ داراں، بلکیں اے آئی ءِ باطن و روح انت کہ چیزاں شر و ہراب کنت۔ پمشکا وتی باطن ءَ ساپ و سلہ بکن و دیما جنزان ببو۔ اے پنسل کہ چیزے نبشتہ کنت، گڑا آئی ءِ نقش داں مزنیں مدتیا کاگد ءِ سرا ایر بنت۔ نوں یاد بکن، تو کہ وہدے کارے کنئے، تئی کار یاد کنگ بہ بی، تئی کار مدام ہست بہ بی، داں جہان ہستیں تو گیر آرگ بہ بئے، پدریچ داں پدریچ تو یاد کنگ بہ بئے۔ نوں اے تئی دستا انت، تو شریں کار کنئے یا ہرابیں کار کنئے۔ ابا، من گوں اے پنسل ءِ ڈولا باں۔ مئے وتی یوٹیوب چینل ساچان۔ پہ وشیں و زیبداریں تامرانی چارگ ءِ واستا مئے چینل ءَ سبسکرائب، لائک و شیئر الما بکنیت۔ گھنٹی ءِ جنگا بے حال مہ بئے۔ شمئے منتوار، ساچان یوٹیوب چینل، فضل حیات۔